the Lord whole body. Oh,
تعلیم یافتہ حضرات توجہ موازنہ رسول اور حسین او لکھ دن رسول اسلام دا موجد ہے تنویر لو اے گرم ہوا ہے تلے نہ کبھی پڑھنے ہوتا ہی
ایک منزل سے ایک عورت پوچھتی بیمار زیادہ بیمار ہے علاج کر رہا عمر ویسے امام دے کہتے مائی کیا کہ اللہ او مائی دی کہہ دیا بیمار آؤں مسافر آؤں بے وطن علاج کرے ہاں دادا بیمار ہے پردے در نہ آس رہے چھوٹے چھوٹے بال نال تو مر گیوں پردہ رول ویسن پردے سے جنگل جنگل دے رہا پہ آنن امام آدھے مائی میں علاج کیتے ہیں او مائی آدھے کہہ دیا علاج کیتے ہیں وقت پرہیر نہیں کیتی پر دل روڑ تے فکرہ شروع او مائی آدھے کہہ دیا علاج کیتے ہیں وقت پرہیر نہیں کیتی نام علاج پرہیز نہ ہونا امام دے تمہار چھٹ گئی امام دے ٹکڑا خون دے تی پہن امام رات رو دیکھ کے مائی دیکھا دی بیمار رات کیوں رو پی بیمار رات کیوں رو پی امام دے مائی تین جو آکھے تے علاج نہیں کیتا میں علاج کیتا ہے تے آکھے پرہیز نہیں کیتا ای واسطے میں رو پیا امام دے کسا میں نے مائی مرے پاس دیکھ علاج پرہیز دوا کیا سنو میں تک رسن امام دے او نماز آرام کرنا زنجیر ناری پائے پور وجے تیرت اکھیا تلا رکلا سرکار اللہم صلی اللہ محمد وعلی محمد ایک بار اے جا گون کی نعرہ مارو کہ طبیعت خوش ہو جاؤ نعرہ مارو نا بابا علیہ وسلم مبارک دے کے شعر پیش کر رہے ہیں علی والو گھبراو یہ بات جان والا علی والو گھبراو یہ بات جان والا ستویں پیڑھی مدا خان نمک علی دکھا میں علی والا ہو کے تعریف کر رہے کوئی ثبوت نے میرا سردار ثبوت میں کیا پیش کرے ایمان سال ہو جاوے محبت علی کی سلوات دکھا جاوے بابا دادا ہے تقدیر کا مارا
تقدیر کی مالک دادا ہے تقدیر کا مالک دادی ہے تقدیر کی مالک خدا کی نعمت سارے ختم ہے فاطمہ کے گھر خدا کی نعمت سارے ختم ہے فاطمہ کے گھر زمین ہے کمال آسمان سارے کدائی کیتی میں تک انہیں واقعہ سنا ایمان تال ہو جائے چٹی داڑی عمر ضعیف کمر رنگ نوند جھکی ہوئی ہے وچ میدان کربلا دے حسین یا بھیڑی تعا پن کے چٹ بیٹے بہ کے حسین دش کی اپنی تلوار کو نار رید سفا بیٹھا کرنے کون حبیب ابن ملاحر تلوار سونی بن گئی محبت مجبور کی تے حسین دی نے تلوار ہاتھی چاہیے ہاتھ کیونکہ ڈاڈا ضعیف ہے تلوار رکھے چاہ بد دوبارہ تلوار چاہیے بد ہاتھ تیسری بار حسین عشق نے مجبور کی تس تلوار کا قبضہ نال پٹکے لڑ دے ہاتھ نو قابو کر کے بندہ کون حبیب ابن ملاحر تلوار نال حبیب ابن ملاحر کوئی حج دے عشق دے محبت دے جھڑے لائی بیٹھے تلوار دے پاسے دے کیا دے جے ہوندا جنگ جوانی دا ماشاءاللہ ہوں طبیعت خوش ہو گئی یہ میرا دل ہے یہ داد ٹی وی جے ہوندا جنگ جوانی دا اج مل پیدا سردار گو عمر ضعیف تھی گئی ہے بدی تو سن کن اے تلوار بدی لکھا لیا کمرہ نال بنی سے حبیب دی چھ کڑوار وہ کچھ تو کریا کچھ میں کریا تا ہو ویسے مدیا نارا مار بابا لبنی حبیبا لال گھبرارا یا بات جان والا حبیبا لال گھبرارا یا بات جان والا مسیا سنارا مار بابا